ترندیا مہرنگ روچئے درور انت۔ ترندیا مہرنگ روچئے درور انت۔ پرنظری گوں کس ءَ چارگ نہ بیت۔ اوڑے واہ وشدل واہ۔ وشدل اے چی گوشگ انت؟ دلوش اے گوشگ انت، اگر تو روچا بچارے، تو باز تا دیر ءَ چارت نہ کنے کہ برانزی سک تند انت۔ سید ءِ مہرنگ ہمے وڑا انت کہ تو تا دیر گوں پرنظری ءَ تا دیر تو چارتی نہ کنے۔ یعنی برانزی ہنچش تند انت۔ ادان انت دلوش کہ مردم سید ءِ گال و گپتار و کرد ءِ زمزیلان بیت۔ ہاں، وشدل، دلوش، یک ناکوئی من ہست ات۔ ناکو البت مئے آسکانی کماش، نامدار، وش نام۔ ما گوں نامے گراں، بلے پدا ہنو نامے نگراں۔ مردم یک سالے دو سال گوں یکے شپ و روچ ہور بہ بیت، مردم اندازہ جت کنت کہ اے کجام مردم، کجام وڑیں مردم۔ اے ناکو ءَ یک برے گوشت کہ منی کرا مہمان آتکگ ات، تئی دلوش ءَ۔ و من گوشت بچکان چہ 20 ءَ 19 در کنے، اناں پسے کشے۔ بلے نگوشتی یکے، گوشی چہ 20 ءَ 19 در کنے۔ من گوں ناکو گو تو پرچے نگوشے یکے؟ منی ہمے پسو دات کہ یکے چی؟ یکے سوچ، یکے نام کس نگی۔ ہما یکے حساب انت، چہ 20 ءَ 19 در کن۔ من ہنو کہ لہتے وزیر و سرکار خاصیں مردم گوشنت کہ تا دو ماہ رند ما 14 میلیون مردمان ءَ کرونای سوچن جنیں۔ دلگوش بکن، دلوش، دو ماہ رند 14 میلیون سوچن جنیں۔ بلے آ نگوشے کہ ہنو ما 1,300,000 مردم سوچن جتا۔ 1 میلیون ہچی نہ نا۔ آ گوشگ انت دو ماہ رند ما 14 میلیون۔ من نوکی سرپد بونت آ ناکوئی مول مراد مقصد۔ باور بکن نوکی سرپد بونت۔ کلندر بگتا مردم چیر 50 و 60 انت۔ مدام ہمے خیال واجہ انت کہ من زانوکے اوں، چوش انت، پلان انت۔ بلے 50 60 تو گوست نی نوکی سرپد بے کہ نہ، ہے، چو نہ کہ تو گوشے۔ اے واجہان کماشان شر ہم زانتگ و شرش ہم گوشتگ۔ ہو، وشدل دومی گپ۔ دلوش، من سک مرچی پریشان بیتوں۔ من یک عکسے بوٹے دیست، چیزے بلوچ مزارے کشتگ و وتی دیرجنیں تپنگ و سی تیر دوئیناں مزارے سرا ایر کتگ۔ منی دزبندی چہ اے مہلوک، مردم، بلوچ، شما زانیت کہ یک نسل گار ببیت، مانای چی انت؟ پیش چشی کہ تو ماشہ و تو نشانہ بگرے، تو خیال کنے کہ اے دلوتا، اے رسترا چک ہست، تو اشی کشے، اشی چک ہم مرنت۔ تو اشی زانے بلکہ مادگے لاپے ہم چک ہست۔ مہلوک، شمئے عقل کجا انت؟ مہلوک، اگاں مردم عقل مبیت، مئے وہداں جوانیاں ما رمگ رمگ آسک اے و آ دیستگ، رمگ رمگ۔ ہنو آ علاقہ و بلکہ یکی قسم ہم بوا کہ یکی پد ہم جاہ میت۔ مارا چون انت؟ ما کجا مزن بیتگیں؟ ما زانیں کہ مئے طبیعت، مئے مزن بیگ گو زور انت، گو ہر کس سست انت، مرید، گار بیت، روت، ہو۔ بلے ہر چیز اندازہ ہست۔ شما دگہ دنیای ہم بچاریت کہ گوئی وتی ہم نسلاں، وتی مردماں، گو وتی درچک و دار، گو وتی رستر و اے دراہین ما شما حقیقتا اے دلوت، اے رستر، اے آوانی لوگ جاگہ انت۔ اگر یک انسانی اے فکرا کنت کہ ما شی مئے لوگ جاگہ انت کہ آ رستر آتکہ ادا مئے دلوت، مئے پسا وارت، یو کنت آ کنت، سک رد و اشتباہ و غلطی انت۔ حقیقت اش انت کہ اے در اصلا ہمے رستر و دلوتانی جاگہ انت۔ ما آتکگیں آوانی ہند و نیمگا، ما انت، ما۔ ردی، گناہ، قصور تئی منی انسان ئیگ انت۔ اشی باوجود کہ آئی جاگہ اش گپتگ، بلے تو کم سے کم مکشی۔ اگر کشے اندازہ بجن، یکی ہم یکین تو کشے، اشی نسل گار ببی، تو زانے اشی مانا چی؟ بلوچ، تو شی خیال بکن، ہم پہ وتا، ہم پہ وتی چاگردا۔ دزبندی۔ وشدل بات۔